لاعب دانيلو السعد. شلونك دانيلو؟ I mean, papa is from Iraq and mama is from Chile. Det var lite spänt liksom, han har hoppat. وصلت وياك اساس. تقدر تقول لنا هيك شوية باختصار انه شنو اللي صار بيناتكم الحديث؟ فاشانس كلها. فاشانس. اوكي. الفقرة كلش راح تخدمنا بقضية دانيلو. انه انا كلش فرحان وكلش فخور طبعا انه دانيلو يمثل المنتخب العراقي. شلونكم اصدقائي؟ ان شاء الله تكونون بخير. فيديو اليوم هو عن لاعب عراقي الاصل يلعب الدوري النرويجي، اكيد عرفت منو، دانيلو السعد. راح نتعرف على دانيلو اكثر، راح نشوفه وده يسوي اوراقه ونحكي وياه. اذا تحب تتعرف على دانيلو وتعرف اخر اخباره تابع الفيديو للنهايه، ولا تنسون تسوون سبسكرايب، ادعمونا انستغرام، تيك توك، يوتيوب، حتى يوصلكم كل شيء انزله. شلونكم أصدقائي؟ إن شاء الله تكونوا بخير. اليوم الفيديو مميز ويا لاعب موهوب عراقي الأصل يلعب بالنرويج. راح نتركه هو يعرفنا عن نفسه. لاعب دانيلو السعد. شلونك دانيلو؟ مود براخ؟ هذه مود براخ. براتك. أول سؤال، أهم سؤال أرد أسألك، اسمك دانيلو دانيلو؟ اكو ناس يصيحوا لك السعيد السعد، نريد نفتهم، وضح لنا هذا الشيء لانه هاي عندنا مشكله احنا بالاسامي. يا هيتر دانيلو السعد اوك بوارابيسكا سيمان السعد بوارابيسكا السعد. انت وين مولود؟ اي فدي سوريا 1999. اوكي. Jag har svensk medborgarskap men min pappa är från Irak och mamma är från Chile. شوكت بديت تلعب كرة القدم؟ Jag började spela när jag var kanske 6 år gammal. Började jag spela fotboll 6-7 år. Sen har jag fortsatt sen dess. Vilka فرق? När jag var 6 år spelade i IFK Stockholm någonstans i Vårberg. Okay. När jag var 6 år och sen fortsatte jag i Bromma pojkar när jag var liten och okay. FC Järfälla. Och sen gick jag till Enköping och sen Sandviken och nu Sandefjord. Hur stor är familjen? Oh, jag har syskon. Ja, jag har 4 syskon, en storebror och 3 systrar. Okay. Och sen ja, mamma och pappa. Och spelar någon fotboll eller bara? Nej, det är bara jag. Okay. Som spelar fotboll. Hur känns det att spela med Sandefjord? Det är kul. Speciellt för mig som har kommit från lägre divisioner så är det roligare att komma upp och spela med på elitnivå och det är mitt första år och det bara har bara varit roligt och positivt hittills. Hur många säsonger kommer du spela med Sandefjord? Ja, det är svårt att säga. Jag har skrivit på 3-årskontrakt och sen vet man aldrig vad fotbollen tar en. Okay. Just nu har jag spelat ett halvår och kommer spela säsongen ut i Sandefjord. Och sen vet man inte vad som händer liksom. Fotboll går upp och ner. Det kan gå jättefort och sen kan man försvinna och sen kan det gå ner. Kan man kolla. Tänker du kanske spela i någon annan lig utanför Skandinavien? Det har alltid varit en dröm att spela ute i Europa eller någonstans liksom utanför Skandinavien, i Asien, Europa. Det är liksom, men jag har fokus på Sandefjord just nu och det är där jag är. انت تعرف انه انت ممكن مستقبلا راح تمثل العراق ويا المنتخب العراقي، فشنو شعورك اول ما اجاك الخبر ممكن انه انت تكون ويا المنتخب العراقي؟ Det varit lite spänt liksom, han har hoppats på det liksom och min första kontakt var med Ahmed Al-Faluji och det är han som har hjälpt mig med allting och så är jag jättetacksam för att han har hjälpt mig och stått upp för allting. Men ja, i början så var det lite overkligt nästan. Det är en dröm att representera Irak och pappa och hans familj och även mammas familj skulle bli stolta och kanske mest pappa som blir stolt för han är från Irak och född i Irak. Och, så att, ja, det kändes overkligt men kul.
كنت تتوقع انه في يوم راح تلعب بالعراق؟ اصدي هاي مير فاريت ان درم ان ان تانكي ليكسوم انا التي سوكلار درمت اوم ده من صايا انت när jag spelade i de lägre divisionerna så har jag aldrig tänkt att det var aktuellt förrän nu när det började snackades lite och okay. Så har det varit mer nu jag har hoppats på det mer liksom. Kan du arabiska? Nej. Lite nej. Lite. Men vilka språk talar du? Jag talar svenska och ja, engelska. Spanska lite, jag spanska, förstår sorry. Lite. Lite من svenska och engelska. اوكي سمعت بالاخبار واعرف انه انت تواصلت ويا كاساس تقدر تقول لنا هيك شويه باختصار انه شنو اللي صار بيناتكم الحديث؟ نعم كولا هو مود هو لاجت وا اوك هان غراتوليرا مي في ماتشن اوك سن سو فيل هان ا مي مي ودي دارف ني فيكسر بابر دي دارف في فيكسر بابر وات اد نو دو كان سي ات ال ياري ني iraqiska ambassaden اوكي i Stockholm. Tror du att du kommer att få passet snart? Inshallah. Inshallah. Inte تابع اخبار المنتخب العراقي تعرف لاعبين عندك تواصل ويا لاعبين بالمنتخب؟ Jag har lite koll på laget och okay. Jag följer laget och jag brukar skriva ibland med Pashang okay. Som är med nu i landslaget okay. Och jag har följt hans resa i Sverige liksom och jag har nästan gjort likadan resa att vi har kämpat från lägre divisioner och okay. Så att nej, jag följer mycket Pashang. Finns det någon favoritspelare inom laget? Ja. Pashang skulle jag Pashang. Säga. Ja, okay. Pashang, inte mahdud. حسيت انه اكو فرق لما الجمهور العراقي صار يتابعك بعد ما عرف انه انت ممكن تكون بالمنتخب. حسيت فرق بالمتابعين بالسوشيال ميديا. اه يا فوت mycket mycket kärlek av från irakiska fans och många fans har skrivit och uppskattat och jag uppskattar också. Det är svårt att svara på okay. Alla när jag svarar, försöker svara på många av dem, men de har gett mig mycket kärlek och jag är jättetacksam. Shunu mashari'ak al-mustaqbaliyya? Shunu tumuhak? Ja, höga ambitioner såklart och höga krav på mig själv och först och främst vill jag etablera mig nu i norska högsta ligan och göra det bra som möjligt och sen så får jag försöka ta mig utanför Skandinavien mm. Som alltid varit en dröm sedan jag var liten. Så får jag bara fortsätta kriga för det och försöka komma med i landslaget också såklart. Det hade varit ett av mina mål också. Inshallah. Ja, inshallah. Ja, Farik Tjeje, inte Farik Alami. Jag följer inte så många lag just nu allmänt, men när jag var liten så följde jag mycket Barcelona. Okej, okay. Och favoritspelare? Lionel Messi, såklart. Har du något att säga till publiken, sportfans? Att jag hoppas att vi ses snart och att jag ser fram emot att träffa er. Det skulle vara en ära också att spela för irakiska landslaget och bära flaggan. Skulle jag vara stolt. Ani kullish ashkurak. Jag vill tacka dig och jag önskar dig all lycka. Good luck with everything. Tack så mycket ja. För att du gjorde intervju med mig och uppskattade. Det var så lite och اتمنى تكون انت بالمنتخب وتكون اضافه حلوه للمنتخب وتحققون انجازات حلوه. شكرا جزيلا لك و لكتيل. شكرا شكرا. شلونك كابتن احمد؟ شو اخبارك؟ هسه احنا دائما يعني ورا ما احكي ويا اي لاعب لازم انت تشرح لنا شويه انه شو يصير هسه وين وصلنا بالاوراق. صراحه يعني معامله اللاعب دانيلو سعد من أصعب المعاملات اللي واجهت جهة المغتربين جداً كانت صعبة. فترة طويلة قدنا نحضر الأوراق ووجدنا ثغرة قانونية استخدمناها وكملنا المعاملة الحمد لله والشكر. إحنا جدنا بالقنصلية كملنا بعض الأوراق صدرنا أوراق له وكملناها وجينا هسه إحنا للسفارة رح ناخذ البصمة وناخذ الصورة حتى نصدر جواز السفر. بس أكو هناك إجراءات طبعاً بالعراق. إحنا أنا كملت الإجراءات الأولية اكو اجراءات لجنه احنا طبعا الاخ زيد الزيدي والاستاذ علي الشهيم يكملون الاجراءات الثانيه وهاي اجراءات ان شاء الله كملت مبدئيا في السفاره والقنصليه. بقيه الاوراق تكمل من بغداد عن طريق الاستاذ زيد الزيدي وعلي الشهيم. شو وقت ممكن يعني خلينا نقول انت ما تعرف شو وقت تخلص بس متوقع احنا وين يكون بيان معسكر؟ احنا بدنا نعمل ليل نهار بدنا نشوف قدر التعب بدنا نتعبه. احنا يعني خلية عمل بدنا نشتغل باسرع وقت
ان شاء الله خلال ايام احنا من امل يعني نقول تدري هذه معاملات يعني احنا عندنا معاملات للعراق لازم هالمعامله تسندزها للعراق باسرع وقت وبعدين يكملون الاخوان هناك البقيه واصدار صوره القيد وتكمل ان شاء الله تكمله الجواز الحمد لله وشكر احنا عندنا فقره كلش راح تخدمنا بقضيه دانييلو انه هو ما يحتاج نقل ملف هاي فقره جدا مهمه راح ان شاء الله نستغل الوقت فيها في حاله اذا صدر جوازه راح يكون جاهز بنفس اليوم يصدر جوازه يكون جاهز لتمثيل منتخبنا الوطني ان شاء الله يعني مجرد تخلص الاوراق خلص هو. مجرد يستخرج الاوراق عكس منتظر ماجد يحتاج كان نقل ملف واحنا طبعا نشكركم يعني انت وزيد الزيدي وعلي شهيم على هذا الشغل يعني كلهم وانا اشوف التعليقات احنا يعني دعم الجماهير يعني يزيدنا حافز وإصرار على إكمال أوراق اللاعبين المغتربين هذا جدا مهم إحنا نشوف الناس يعني الجمهور الرياضي متعطش للاعبين المغتربين وهذا اللي زادنا إصرار وعزيمة إنه نكمل أوراقهم بأسرع وقت إن شاء الله إن شاء الله شكرا جزيلا Danilo, I just wanted to ask you about the yesterday's match when you pulled the shirt of your opponent. What did you think when you did it? No, I just stopped the counter-attack and if I didn't do it, maybe they would score and something like that. So I needed to do it and they did it to me last game we met them. But not like that, but they tackled me like... Stop the counterattack. Okay, so. Okay, but you did really well. You assist in one and you scored one. Yeah. شلونك أبو دانيلو؟ الحمد لله. شلونك؟ الحمد لله. شرفتونا اليوم بستوكهولم بس أنت عايش بستوكهولم. عايش بستوكهولم أنا. إيه وأنا شرفت بيك تقانا لأول مرة بس أريد أعرف أنت شنو شعورك ودانيلو راح يلعب للعراق؟ طبعاً كلش فرحان وكلش فخور طبعاً إنه دانيلو يمثل المنتخب العراقي هذا يعني شرف. إلي الكل عائلته طبعا هاي كانت أمنية كأب إنه ابني يلعب بالمنتخب العراقي وتحققت الأمنية هذه شو تتوقع في اليوم مع الظروف الصعبة الواحد كان عنده بالأوراق العراقية ما كنت متوقع بس لكن أكو هنا الجهاز الموجود سهل لنا إياها شكرا إلى مثلا أحمد سوى لنا إياها الأوراق وهاي فإحنا مشكرين السفارة العراقية واللجنة الموجودة هنا اللي سوتنا إياها كل سهلة طبعا نشكر طبعا الكابتن عدنان درجال والاتحاد العراقي لكرة القدم اللي ساعدونا ومهل سولونا الفرصة كحلم يعني أهنيك على دانيلو ويعني لاعب موهوب ورائع واتمنى له كل التوفيق شكرا جزيلا شكرا تحياتي So how does it feel, Daniel, now you're closer to the national team? Yeah, I feel great. I'm grateful. This is not going to be the last time to see you in Stockholm, right? Inshallah. We're going to see you next time. Yeah, call me, okay? Yeah, call you. Okay. Yeah, good luck, good luck. Good luck. Thank you. See you. So هاي شفتوا أصدقائي كانت نهاية هذا الفيديو. إن شاء الله قدرت أسوي لكم تغطية بسيطة. ممكن راح تسمعون أخبار تكون نازلة أصلاً قبل ما أنزل هذا الفيديو بس أنا حبيت أوثق صوت وصورة إذا حبيتوا الفيديو تابعوني سووا سبسكرايب لايك التيك توك الإنستغرام اليوتيوب كان وياكم أخلد من يم السفارة العراقية في ستوكهولم تحياتي لكم ومع السلامة لازم نحفايل أسوي إيدي هيك على أساس ها. إن شاء الله حبيتوا هذا الفيديو حاولنا نسوي فتشي تغطية بسيطة ويا دانيلو وإن شاء الله نشوفه ويا المنتخب ولا تنسون تتابعونا وتسوون المتابعات والسبسكرايب والأشياء ودائما وتابعوا دانيلو همينة على الإنستغرام وشجعوه سواء أنا راح أطلب من دانيلو هو يقول لكم من تروحون القناة شو تسوون Vad ska de göra? Gilla och subscriba kanalen och kommentera om ni tycker att den var
bra och rolig. Tack så mycket. Tack så mycket.